خاص ڪري موچي جيڪو آهي نه اهو پنهنجي آرٽ ۾ نکار آڻڻ جي لاء پنهنجو ڪم بهتر ڪرڻ جي لاء ان جا هڪڙا مخصوص اوزارن جا نالا آهن. هن کي ڇا پئي ڪهڙي هيء رنبي چئبي؟ ڪنڊي رنبي. هيء ڪنڊي رنبي آهي، هيء سادي رنبي آهي، هيء آهي توهان جي سيٽار رنبي آر. آر ها. اڇا هي سيٽار هي جيڪو آهي هن کي هن کي ڇا چئو؟ ايڪولائي. هن کي ايڪولائي چئو. ايڪولائي. دوستو هن کي کهيڙي چوندا آهن. هيء هن جو استعمال ڇا ڪريو توهان؟ هي چمڙو سڌو سڌو ڪرڻ جي لاء نه جڏهن ڪٽي ۽ ڪوٽي سان ته هي ڪوٽي پئي آهي نه هن سان ڪٽائي ڪري جڏهن کهيڙي هڻندا آهيون ته سڌو ٿي ويندو آهي. دوستو هي آهي کوٽي ۽ هي آهي ڪرسي. لئي جي ڪرسيء جي ڪاٺيء ۾ جي خاص ڪري کوٽي جيڪڏهن هيء توهان وزن ڏسندو ته جيئن پنڊ پهڻ جو جيئن وزن وڌي ويندو هيء پٿر وانگر هي آهي ۽ هي ڪيتري پراڻي آهي؟ هي سو سال کان مٿي جي آهي. ۽ هي خاص ڪري چمڙي کي ڪٽڻ جي لاء توهان استعمال ڪٽڻ جي لاء ها. ته اهو نرم ٿئي. نرم ٿئي. هي هن کي زيرو چئو ٿا؟ جي. هي زيرو آهي سنبو. زيري کان پوء جيڪي مختلف نمبر آهن وڏو ڪرڻو آهي جيئن به ڪرڻو آهي. هي آهي پنجس هي آهي پڪڙ توهان جي. دوستو هي انهن ٻنهين جا مخصوص ڊزائين آهن. ههڙي پنج ههڙو پنجس جيڪڏهن ڪٿي ڏسو ته ڏس سمجهي وڃو ته اهو موچيء جو اوزار آهي. هي هرڻ جو سڱ آهي. جي ها. هن جي لاء هن جو ڪهڙو استعمال؟ هي جڏهن جوتو ٺاهيندا هئاسين نه جيڪو هٿ جو ڪم ٿيندو هو نه ته هتان هاڻي هي ته سر ور پيا آهن نه هي جيڪڏهن چمڙو هجي نه ته بلڪل هي ڇڪجو معنيٰ سڌو ويندو. توهان جو نالو ڇا آهي؟ منهنجو نالو آسن داس. آسن داس جي. ميگهواڙ. جي جي. هتي دوستو اڄ عمرڪوٽ جي بازار ۾ ويٺا آهيون. آسن داس موچڪو ڪم ڪري ٿو هي آهي ذات جو ميگهواڙ. موچي موچڪو ڪم ڪري ٿو جي خاص ڪري جيڪو چمڙي جو ڪم ڪندا آهن ان کي موچڪو ڪم چوندا آهن جيڪي موچي جيڪي ڪم ڪندا هيا. اڳي شروع کان وٺي. شروع کان هي ڇا پيو ٺاهين؟ اهو آئون ريوالي جو آهي. ريوالور جو ڪور آهي ان جو. هي پٽو ٺاهين پيو. ها پٽو هن ۾ هي گولي لڳائي اٿئي. جي جي. اڇا هي جيڪا آهي هن ڌاڳي کي پهريان هڪڙو هنيو پئي توهان اهو ڇا پئي؟ اهو ميڻ آهي. ميڻ ڇو هڻندا آهيو؟ ميڻ هن جي ڪري هڻندا آهيون ته مضبوط ٿئي ٿو. اڇا مضبوط ٿئي لسي بسي يا نرم جي نه مضبوطي جي. مضبوطي جي ڪري ميڻ هڻندا آهيو. دوستو موچي جيڪي آهن خاص ڪري هي جيڪو سٽ جو ڌاڳو هي. جي جي سٽ جو ڪچو آهي. ڪچو سوٽي ڌاڳي منجهان هي پنهنجو ڪم ڪندا آهن ۽ هن کي مضبوط ڪرڻ جي لاء ڌاڳي جي لاء ميڻ جو جيڪو آهي نه هڪڙو ماکي جو ميڻ آهي ان جو ماکي جي ميڻ جي جيڪا آهي نه اها ليئر ڏيندا آهن ته جيئن هي لسو به ٿئي ۽ هي مضبوط به ٿئي. اڇا هاڻي هي جيڪو توهان هي آر هي آر آهي؟ جي جي. آرن جا گهڻا قسم آهن؟ آرن جا ٽي چار قسم آهن. هي جيڪا توهان هي ڌاڳو ڪڍو پيا مون کي ڏيکاريو. هي آر آهي توهان جي. هي هي هن آر جو نالو ڇا؟ هي سنهي آر هوندي آهي جيڪو سنهو ڪم ڪرڻ جي لاء. اڇا هن کي سنهي چوندا آهن. اڇا ٻيون ڪهڙيون آرون آهن؟ ٻيون هن کان جيڪڏهن ٿلهو ڌاڳو استعمال ڪرڻو پوندو آهي نه ها ته هي آر هي پئي آهي. هي ٿلهي آر آهي. جي. هي ٻئي آرون. ها هن کان ئي جيڪڏهن ٿلهو اسان کي ڪم استعمال ڪرڻو پوندو آهي ها هي ٽين آر هوندي آهي. اڇا هي ٽي آرون آهن. نه هن کان علاوه به آهي. اڇا. ها جيڪا پهرين اوهان کي ڏسي هئي نه. ها ها. جي هي هڪڙي سيٽار آر آهي جيڪا هي جوتي ٺاهيندي آهي نه هن ۾ ڪم ايندي. هيء سيٽار آر آهي. جي. هن کي سيٽار هي رنبيء جهڙي آهي. نه رنبي جهڙي اڃا ٻي آهي. اڇا. رنبي جهڙي هي پئي آهي. ها. هي اسان کي ڪٽائي جيڪو سنهو ڪم ڪٽائي ڪرڻ جي لاء سنهي ڪٽائي جي وچ ۾ ڪا شيء ڪٽائي ڪرڻي پوندي هيء توهان جي ٿي سيٽار آر. جي. هيء هيء جيڪا آهي. نه سيٽار آر وڏي جيڪا اوهان کي ڏني. هيء سيٽار آر ۽ هيء آر کي هن جو نالو ڇا آهي؟ هي آهي آر پر آهي معنيٰ سنهي رنبي جي استعمال ٿئي ٿي. اڇا اڇا صحيح صحيح هن کي ڇا چئو؟ هن کي رنبي چوندا آهيون. هيء رنبي آهي. جي. دوستو موچڪي ڪم ۾ جيڪا رنبي استعمال ٿيندي هي ٻه رنبيون آهن اڇا ٻه قسم جون رنبيون آهن. هي ڪنڊي ڪنڊي رنبي آهي. هيء ڪنڊي رنبي آهي ۽ هن کي رنبيء کي ڇا چئو؟ سڌي سادي سادي رنبي ۽ هيء ڪنڊي رنبي آهي. هن سان خاص ڪري موچي جيڪي آهن سنڌ جو جيڪو آرٽسٽ جيڪو آهي نه اهو پنهنجي آرٽ جي لاء جيڪي خاص اوزار خاص ڪري موچي جيڪو آهي نه اهو پنهنجي آرٽ ۾ نکار آڻڻ جي لاء پنهنجو ڪم بهتر ڪرڻ جي لاء ان جا هڪڙا مخصوص اوزارن جا نالا آهن. هن کي ڇا پئي ڪهڙي هيء رنبي چئبي؟ ڪنڊي رنبي. هيء ڪنڊي رنبي آهي، هيء سادي رنبي آهي، هي آهي توهان جي سيٽار رنبي آر. آر ها. اڇا هي سيٽار هي جيڪو آهي هن کي هن کي ڇا چئو؟ ايڪولائي. هن کي ايڪولائي چئو. ايڪولائي. هيء جيڪا آهي دوستو هن کي هي خاص ڪري ايڪولائي ته لوهار وٽ به آهي، ايڪولائي سونار وٽ به آهي ۽ ايڪولائي موچيء وٽ به آهي. هيء جيڪا آهي نه هي ٽي هن ۾ هوندا آهن خاص ڪري توهان جي هن ۾ هي جوتو ڦاسائيندا آهيو جيڪو. ها هي جوتو ڦاسائڻ جي لاء هوندي هيئن آهي. هيئن ڦاسائي پوء هن کي سيٽ ڪندا ائين؟ جي هي معنيٰ ڪوڪو ووڪو ٽوڙڻ جي لاء اڇا ڪوڪي جي اڇا سلائي هن ٿيندي ۾ آهي. جيڪڏهن ها ڪوڪو لڳي ڪوڪي جي آهي ته پوء سلائي هي توهان هي هي ڪم ڏيندي هن کي ايڪولائي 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 چئو. ها ايڪولائي. اڇا هيء ايڪولائي ته هيء جيڪا ڪاٺي پئي هن جو ڇا آهي هن کي ڇا هي آهي؟ فراڙي چوندا آهن. دوستو ڏسو سنڌ جي آرٽسٽ وٽ جيڪي اوزار آهن انهن جا پنهنجا نالا آهن. هي آهي ته ڪرڙ جي ۽ فراڙي چئو. جي جي. فراڙي جيڪا آهي نه هي خاص ڪرڙ جي ڪاٺي جي آهي ۽ ان تي ئي هي ڪم ڪندا آهن. اڇا جيڪڏهن هيء فراڙي آهي ها ڇو؟ هي ڪاٺي اوزار کي خراب ڪونه ڪندي آهي. هن جو منهن جيڪو آهي نه ها اهو خراب ڪونه ڪندي آهي. اڇا اڇا هي جيڪا ها ٻي رنبيء جو ڪاٺي جيڪو جيڪا آهي نه ها اهو اوزار کي خراب ڪري ڇڏيندي آهي. اڇا هي جيڪا دوستو هيء جيڪا رنب آهي هن کي فراڙي چوندا آهن هن ڪاٺيء کي ۽ هن تي خاص ڪري هي جيڪو چمڙو آهي ان کي ڪٽڻ جي لاء هي استعمال ڪندا آهن هيء ڪاٺي. اڇا هيء جيڪا پئي هن کي ڇا چئو؟ هي روهي چوندا آهيون. هيء روهي هيء جام ها پراڻي ڪا روهي آهي. ها هي تقريبن معنيٰ 100 سال کان مٿي جي آهي. اڇا هي ها ڪهڙو پٿر آهي؟ هي پٿر آهي ان انڊيا جو آهي ان ٽائيم وٺي ڳاڙهو جبل ان جو آهي. اڇا ها اڇا هي ۽ هن کي روهي چئو. دوستو هيء آهي روهي ۽ هن ميگهواڙ کي خاص ڪري موچيء جي ڪم ۾ جيڪا روهي. اڇا ٻي هي جيڪا توهان ٻڌائي پئي ته هن کي ڇا چئو؟ اهو کهڙي. کهيڙي. ها دوستو هن کي کهيڙي چوندا آهن. هيء هن جو هي استعمال ڇا ڪريو توهان؟ هي چمڙو سڌو سڌو ڪرڻ جي لاء نه ها جڏهن ڪٽي ۽ ڪوٽي سان ها ته هي ڪوٽي پئي آهي نه هن سان ڪٽائي ڪري ها جڏهن کهڙي هڻندا آهيون ته اهو سڌو ٿي ويندو آهي. دوستو هي آهي کوٽي ۽ هي آهي ڪرسي. لئي جي ڪرسيء جي ڪاٺيء ۾ جي خاص ڪري کوٽي جيڪڏهن هيء توهان وزن ڏسندو ته جيئن پنڊ پهڻ جو جيئن وزن وڌي ويندو هيء پٿر وانگر هي آهي ۽ هي ڪيتري پراڻي آهي؟ هي 100 سال کان مٿي جي آهي. ۽ هي خاص ڪري چمڙي کي ڪٽڻ جي لاء توهان استعمال ڪٽڻ جي ڪندا لاء ها. ته اهو نرم ٿئي. نرم ٿئي. اڇا هي آهي توهان جي. وري ڪٽي ان کي جڏهن سر ٿيندا آهن نه ته ها گڏ ڪري ڪٽندا آهيون ها پوء وري ان کي سڌو ڪرڻ جي لاء هي کهڙي هوندي آهي. اڇا هن سان ڪٽندا آهيو ته پوء جڏهن سر ٿيندا آهن ته پوء هيء وري کهڙي ها سڌو کوٽيء ٿيندو. سان ڪٽندا آهيو کهڙيء سان وري سڌو ڪندا آهيو. ها ٻي هڪڙي وڏي کهڙي توهان چئي پئي. هي آهي کهڙو. هي کهيڙو آهي. ها دوستو هي آهي کهيڙي ۽ هي آهي کهيڙو. اڇا هنن ٻنهين جو ساڳيو ئي ڪم آهي نه استعمال؟ هي وري اسين لڳائيندا آهيون نه هي چانديء وارو ڪم ڪندا آهيون نه ها تڏهن لڳائيندا آهيون. اڇا هن تي ڪم هن تي ها خاص هي ڪري ان چاندي ها چاندي جيڏي مهل لڳائيندا آهيون نه ان ۾ جيڪڏهن ته ڪو ور وڪڙ يا ڪا نه سڌائي نه نه ها نه نه ور وڪڙ جيڪو نه هن کي پٽي کي جهلڻ جي لاء صرف. پٽيء کي جهلڻ جي لاء صحيح. اڇا هاڻ ها هي ٿيو هي جيڪي اوزار پيا آهن هنن کي ڇا چئو؟ هي انهن کي سنبو چوندا آهيون اسين. هي سنبو آهي. جي هي سنبو توهان سوراخ ڪرڻ جي لاء. جي جي. اڇا هي سنبن سنبن جا به ننڍو وڏو نه سوراخ هي جي سڀ ها ننڍا وڏا سڀ آهن نه ها هن ۾ ڪيترا سائيز آهن اهي سڀ پيا آهن. هي سڀئي سنبن ها ۾ اهي جيڏو ڪم سوراخ ڪرڻو ها آهي ها ان ته حساب سان ان ئي حساب سان ننڍو ڪرڻو آهي ته هي هن کي زيرو چئو ٿا. جي هي زيرو آهي جي سنبو. جي زيري کان پوءِ جيڪي مختلف نمبر آهن ها وڏو ڪرڻو نمبر آهي جيئن به سڀ ڪرڻو آهي. اڇا هي جيڪا هٿوڙي آهي هن کي ڇا چئو؟ هي هٿوڙي. هٿوڙي آهي پر دوستو هي جيڪا هٿوڙي آهي خاص ڪري هٿوڙيون ته هن وٽ پنهنجو لوهار وٽ به آهي هر هٿوڙي جڳهه تي پنهنجي سونار وٽ به آهي ان جو پنهنجو ڊزائن آهي ۽ پنهنجو رازي وٽ به هٿوڙي هوندي آهي ان وٽ پنهنجو ڊزائن آهي پر هيءَ جيڪا ميگهواڙ جي جيڪا هن جي موچيءَ جي جيڪا هيءَ هٿوڙي آهي ان جو هي اڇا هن پاسي کي ڇا چئو؟ جي هنن ٻنهين پاسن جا هن جو استعمال ڪهڙو هن پاسي جي؟ هن پاسي تي ها هن پاسي جي اهو آهي جيڪو کانچ ۾ ڪٿي ڪوڪو هڻڻو پوندو آهي نه. اڇا اڇا صحيح صحيح کانچي سني کي ها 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 جتي هتي جيئن هيءَ نه رسي سگهي ته پوءِ هن ها کانچي منجهه اڇا اهو هي جيڪو هڪڙو پيو آهي هي ڇا آهي هي هن اهو ها ها اهو اهو جڏهن جوتو ٺاهيندا هئاسين نه ها ته هن کي ڪوڪو لڳائڻ جي لاءِ پويان هي جيڪا هوندي هئي نه ته هن کي ڇڪڻ جي لاءِ معنيٰ پورو بيهارڻ جي لاءِ جتي ڇڪي بيهاري. اڇا هن هن جو نالو ڇا آهي؟ هي پنجس. هن کي پنجس چئو ٿا. ها دوستو هي موچي جو اوزار آهي هي خاص ڪري جوتو جوتي ٺاهڻ ۾ جوتي ڪوڪي کي ليول ڪرڻ جي لاء ليول سڌو رکي معنيٰ ليول ڪرڻ جي لاء ليول ڪريو ته ڇڪ ۾ معنيٰ اهو ڪم ايندي آهي. پنجس ڪم ايندو. اڇا ٻي هڪڙي پڪڙ پئي هئي ان جو به مخصوص انبور جهڙي پڪڙ پئي هئي. هي انبور آهي هن کي ڇا چئو؟ هن کي اوهان موچي اسين پڪڙ چوندا آهيون. هن کي اوهان پڪڙ چئو. هي آهي پنجس هي آهي پڪڙ توهان جي. دوستو هي انهن ٻنهين جا مخصوص ڊزائين آهن. ههڙي پنج ههڙو پنجس جيڪڏهن ڪٿي ڏسو ته ڏس سمجهي وڃو ته اهو موچيء جو اوزار آهي. هي پڪڙ ۽ پڪڙ ته ان منجهه پنهنجو ان وٽ هر هر ڪم وارن وٽ هوندو هر پر ڪم هي وارن الڳ آهي. هن جو مخصوص آهي. اڇا هي جيڪو آهي هي ٽٽي پيو توهان جو يا؟ ها هي ٽٽي ويو آهي. هي وري هن کي ڪوڪي کي ڪڍڻ جي لاء ڪڍڻ جي هوندو لاء آهي. هي ها پاسو هي وارو ها پاسو ڪوڪي کي ڪڍڻ جي لاء. اهو ٻنهي ۾ هوندو آهي پنجس ۾ به هوندو آهي نه ته ها اهو به جيڪڏهن ٽيڙو ٿي وڃي ها ته ڪڍي وٺون واپس. هيء جيڪا سامهون پيو آهي هن کي ڇا چئو؟ هن کي ڪونڊو چوندا آهيون پاڻي جو. هي پاڻي ڇا جي لاء رکندا آهيو اهو توهان؟ چمڙو پسائڻ جي لاء. اڇا هو جيڪو اهو توهان جو جيڪو پنهنجو آهي ان ان کي موجي کي ڇا چئو؟ ها اهو موجو آهي. اهو گيتلو موجو آهي؟ ها هڪڙو هي ٿورو نوڪ وارو آهي. ها گيتلو ٿيندو آهي جيڪو هي پيو آهي نه ها هي نوڪ ڪونه هوندي آهي هن کي. اڇا هي جيڪڏهن هتان لسو آهي ته ها ان کي اها سنڌي جتي ها به اها ئي آهي؟ نه سنڌي اڃا ٻي آهي. اڇا ها سنڌي ٿي ان سگهي ٿو توهان به نه ڏٺي هجي. اڇا اها هتي هاڻي ٺهي نه نه نٿي؟ نه نه اها هينئر آهي ڪونه. دوستو ڪاريگرن وٽ اصل ۾ ظاهر هي پنهنجي جيڪا هن وٽ آرڊر ايندو يا هن جي جيڪا مارڪيٽ جي ڊزائين گهرج هوندي ان مطابق هي پنهنجا شيون ٺاهين ٿا. هاڻي جيڪا سنڌي جوتي آهي اها خاص ڪري عورت جي به پنهنجي هڪڙي سنڌي ٽونر واري جوتي هوندي هئي ائين نه سائين؟ هائو ۽ هي جيڪو گيتلو موچ هن کي موجي کي ڇا چئو؟ هي جيڪو توهان جو پيو آهي اهو اهو چمڙي جو هي به ريگزن جو آهي؟ ها هو هو چمڙي جو آهي. هو چمڙي جو جي آهي. ها ان کي اهو اهو توهان پاڻ ٺاهيو آهي؟ اهو نه ٺاهيو ڪاريگر آهي. اسان اڇا هروڀرو ڇو چئون ها جيڪا صحيح شيء. صحيح. هي جيڪو به هي ڇا پئي ٺاهي؟ هي آهي اٺ جو ٻڙو. اٺ جو ٻڙو به تون ٺاهيندو؟ هي جي چمڙي جو خالص چمڙي جو خالص ٺاهيو اٿو. چمڙي. ڪهڙي چمڙي مان ٺهندو؟ اهو ڍڳي واري چمڙي مان ٺهندو. ڍڳيء جي چمڙي مان جي ٺاهي ها ٿو. ۽ هي جيڪو آهي هن تي هي جيڪا ڊزائين ٺهيل آهي هي اهو منهنجي پنهنجي ٺهيل آهي هٿ جي. هي ڪهڙو مٽيريل؟ هي مٽيريل آئون توهان کي ڏسان ٿو. هي مڪي ٽائيپ جو آهي؟ نه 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 ها هن کي هي ڇا چئو؟ هن کي اسين پهرين ته چاندي هلندي اوريجنل جيڪا آهي ان ئي ٽائيپ جي. دوستو پوءِ هن جاءِ ۽ تي ته وري هي هي پلاسٽڪ نڪتو آهي ان جي حساب سان. اڇا هي پئي آهي. هي پلاسٽڪ دوستو اڳي هن وانگر چاندي جيڪا آهي نه سونار چاندي ٺاهي موچيءَ جي حوالي ڪندا پوءِ موچي وري مختلف جيڪي پنهنجا شيون ٺاهيندا هئا ته ان ۾ هنن جو استعمال ڪندا هئا. ۽ هيءَ چانديءَ واري جاءِ تي هاڻي هي هاڻي پلاسٽڪ هي اچي ويو. هي هي جيڪا ٺهي ٿي نه ها هن جي لاءِ آر ٻي آهي. ان آر جو نالو ڇا آهي؟ چوندا آر ئي آهيون ها هنن کي. هاڻي هي آر آهي نه ها هي جهڙي نموني آئون اوهان کي ڏسان جيئن هن چمڙي ۾ لڳائڻي آهي نه ها ته هن ۾ لڳائي ها پوءِ هي پٽي ڇڪي وٺنداسين. اڇا صحيح ها صحيح. هي هڪڙو ٿورو اسان کي آئون توهان کي ڏيکاري. ها ڏيکاران ٿو. ها ڪو مسئلو ڪونه آئون ڏيکاري وٺان. پوءِ آئون جيڪو اوهان چيو نه هي کيڙو ڪيئن ڪم ايندو آهي. اهو کيڙي جو استعمال ڪيو. کيڙي جو استعمال ٿيندو. ها جي هي پٽي پئي آهي نه ها هن کيڙي جي استعمال کان ئي اهو شيءِ تيار ٿيندي آهي. اڇا صحيح. هاڻي هي کيڙو هتي جهليو نه. اڇا هن جو استعمال اهو ئي آهي هن کي؟ ها هن جو استعمال اهو آهي ته هو جيڪا آهي نه اهو اهو ڪو مشين کان ڪونه لڳندو آهي. اڇا ها پر هاڻي هن شيءِ جا چون ايتري باقي جيڪي سڃاڻن ٿا اهي ته پئسا ڏيو وڃن ٿا. باقي نئين ماڻهوءَ جي لاءِ اڄڪلهه جي لاءِ هڻ ايترا پئسا. ها اي منهنجو وڃي ٻيو ڌنڌو ڏسو منهنجي مون واري ڪم کي ڇڏي ڏيو. ها گهڻا گهڻا ايندا آهن. هي گهڻي جي آهي؟ هيءَ ايتري جي. ڇو ته هاڻي اهو جيڪو بازار مارڪيٽ ۾ ٺهيل پيو ملي اڄڪلهه 2 نمبر شيءِ سڀ ملي پئي. صحيح. ته پوءِ هن اسان واري محنت جا ڪٿي پئسا ڏيندا؟ اڇا هي توهان جو هن ها هي ٽوٽل هي ٺاهيون ٿا نه ته هي توهان هن تي جهڙي ڊزائين ٺاهيون پنهنجي حساب سان هي ڊزائين ٺاهيو دوستو ڪيڏو ته ڪمال جي آرٽ آهي هي خاص ڪري هي ته ڳوٺن ڳوٺن ۾ اسان جن ۾ اهي ڪن ۽ ماٽا موچي چاڙهيندا هيا پوء چمڙي جي رنگت به ٿيندي اها به وئي هلي ۽ چمڙي جو ڪم تمام هاڻ گهٽ ٿي ويو آهي ۽ هي جيڪي خاص ڪري اٺن ۽ گهوڙن جا جيڪي پاکڙا پلاڻ ۽ ٻڙها ۽ ٿڙها جيڪي ٺهندا هيا انهن تي به هي موچي جا اسان محتاج هوندا هياسين ۽ هي جيڪو تل ٺاهيو پيا ان تل تي به هن جي توهان ڪندؤ اهو به ٿيندو آهي تل تي به ڪندا آهيو تل تي به ٿيندو آهي ها پوري اڇا هي جيڪي توهان ڪجهه گنگرن واريون شيون ٺاهيون آهن اهي ڪهڙي ڍور لاء ٺاهيون اٿو؟ اهو ڍڳي جي لاء. هن کي ڇا چئو توهان؟ هن کي هي ڇير چوندا آهيون. دوستو هي ڇير جي لاء جيڪو نه هن کي ماهنڊ چئو ڇا چئو هن کي هي جيڪو آهي پٽو. هن کي پٽو ئي چوندا آهيون. پٽو چوندا آهيو. ۽ هو جيڪو آهي گينگرن وارو اهو ڏيکار. هي به هي ڍڳي جي لاء؟ ها سڀ ڍڳي جي لاء. اڇا هي سڀئي ڍڳي جي لاء ۽ هي به ڍڳي جو؟ جي هي ڍڳيون جيڪي هونديون آهن ننڍيون ڦر هوندا آهن پوء انهن ۾ ٻڌڻ جي لاء هي وسڪاري جي ٽائيم نه شوق هوندو آهي هر ڪنهن جو. ها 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 چڙن ۽ مٽرن ۽ انهن جي لاء نه توهان ٺاهيندا آهيو. اڇا هيء جيڪا سلائي ڪئي آهي توهان هيء سلائي توهان پاڻ ڪئي آهي؟ هن ۾ ها جي جي هن کي ڇا چئو؟ هن ۾ اڃا ڌاڳو هلندو يا هي سوراخ ٿيل آهي؟ هي سلائي سلائي ٿيل آهي. اڇا اڇا هي سلائي ٿيل آهي. دوستو ڪيتري ته نفاست سان هن جي سلائي ٿيل آهي. هن سلائيء جو نالو ڇا آهي؟ جي هي سلائي جيڪا آهي هن کي ڇا چئو؟ اهو ڪنڊيء واري سلائي ڪندا آهيون. هن کي خاص ٽوپو چوندا آهيون. ٽوپو چوندا آهيون. هي جيڪو اوهان ڏيو پيا اهو ٽوپو آهي. ها. اڇا هڪڙو هوندو آهي ٽوپو ٻيو ڇا هوندو آهي؟ ٻيو هوندو آهي هي جيڪو هوندو آهي نه جي جتي وارو ٽوپو. ها ها هي ٽوپو. ها هي هي سيٽار سيٽار آر کان ئي لڳندو آهي. اڇا هي اڇا اڇا هي جيڪو اوهان هي ڏسي نه هن آر سان هي ٽوپو لڳندو هي ٽوپو لڳندو آهي پر سوئي سان لڳندو آهي جيڪو هي وٽي ۽ ان سوئي جو نالو ڇا آهي؟ اهو سيٽار آر جي اڇا اڇا سيٽار سوئي سيٽار سوئي ها ٺيڪ آهي اڇا هڪڙو ته اهو آهي هڪڙو وري هي جيڪو آهي هن اڇا هڪڙو هوندو ٽوپو ٻيو وري ڪهڙو کڻ هوندو آهي؟ ٻيو هوندو آهي ڏيڍي وارو کڻ جيڪو چمڙي تي اڳي لڳندو هو چمڙي جو. ها اڇا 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 هتي ڪو اهڙو آهي توهان وٽ شيء جنهن تي نه هينئر اهو ڪونهي. هي جيڪي پراڻا آهن انهن ۾ ناهي هي جيڪي پيا آهن. نه نه انهن ۾ ڪونهي. اڇا دوستو هي دوست جيڪو آهي نه اهو چوي ٿو ته اسان اڳي اڳي هوندو ئي چمڙي جو هيو. اڳي چمڙي جو ئي معنيٰ ڌاڳو ئي اسين چمڙي جو ٺاهي هڻندا هئاسين. اهو ٻڪريء جي کل منجهان هن جو نه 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 هو وري ٺهندو ٽنگ جيڪا هوندي آهي نه. ران جيڪا. ها. ها. هن چمڙي مان. ان چمڙي مان ٺهندو. ها ڇو ته هو ٿوري ڪچي رهندي آهي نه. ها. ته هو سخت رهندو آهي. اڇا اڇا اڇا. نرم ته پوء ڪم ڪونه ڏيندو آهي نه. دوستو ڪيڏو نه ڪمال جو آرٽسٽ اسان وٽ سنڌ ۾ هيا جيڪي جيڪي ڌاڳو سڀ شيون پنهنجون ٺاهي هلائيندا تون حساب لڳا نه. صحيح صحيح هن ۾ معنيٰ ڪا به شيء ڪونه هوندي نه بازار جي. ها. انهي چمڙي جون سڀ ٺهنديون هيون. چمڙو جو جيڪو ڌاڳو آهي اهو به چمڙي مان ٺاهيندا هيا ۽ ڪمال جون شيون رهجي ويون اسان کان نڪري ويون آهن. اڇا هي جيڪو آهي هن کي هي هرڻ جو سڱ آهي؟ جي ها. هن جي لاء هن جو ڪهڙو استعمال؟ هي جڏهن جوتو ٺاهيندا هئاسين نه جيڪو هٿ جو ڪم ٿيندو هو نه ها. ته هتان هاڻي هي ته سر ور پيا آهن نه ها. هي جيڪڏهن چمڙو هجي نه ته بلڪل هي ڇڪجو معنيٰ سڌو ويندو. اڇا هن کي هيئن جڏهن هي پهرين سلائي ٿيندي نه ها ان ۾ ظاهر سر ٿي ويندا ها سر ٿي ويندا ته هي سر ڪڍڻ جي لاء خاص ڪري هرڻ جي جيڪو آهي نه دوستو هي ڪارو آهي هن هرڻ جي سڱ ۾ ۽ هي هرڻ جي سڱ جو به هي اسان جو سنڌ جو آرٽسٽ جيڪو آهي نه اهو استعمال ڪي شيون استعمال ٿينديون آهن نه ها اڇا هاڻي هي جيڪي ڪوڏيون پيون آهن ته هنن جو ڪهڙو استعمال آڻيو ته هي جيڪو هي هي سچيون ڪوڏيون آهن جي جي اڇا هي ڇا جو آهي پٽو؟ هي ڍڳي جو آهي. ڍڳي جو ڪنڌ جو آهي. جي ها. اڇا هي ڪوڏي جو به دوستو ڪيڏو نه اڇا هن ۾ هي ڪهڙو ٽوپو لڳايو اٿو؟ ها سٽ جو ٽوپو آهي. سٽ جو ٽوپي سان هي ڪوڏيون ڪيئن نه ڀليون جڙيون اٿس هن هي جيڪو آهي نه ڪنڌ ۾ جيڪي خاص ڪري ڍورن جي لاء سينگار سنڌ جو جيڪو ماڻهو آهي نه ڪيڏو نه ذوق وارو ماڻهو هوندو جيڪو پنهنجي جانورن جي سينگار جي لاء ۽ پنهنجون جتيون جيڪي آهن انهن جي سينگار جي لاء ۽ سنڌ جو جيڪو آرٽسٽ خاص ڪري موچي اهو ڪيئن به شين کي خوبصورت ڪري پيش ڪري ٿو. اهي ٽوپا ڏين ٿا، اهي آرن سان کيڻ ڪن ٿا، ڏيڍو کيڻ ڪهڙو آهي، جيڪو ٽوپو کيڻ ڪهڙو آهي، ته اهي سڀ شيون اسان ڏٺيون سين، اسان ٻڌيون سين ۽ هاڻي هي شيون رهيون نه آهن. خوش قسمتي اها جو هتي عمرڪوٽ جي بازار ۾ گهمندي هن موچيء سان ملاقات ٿي، چيوسين ته عرض ڪيوسين ته يار ته اهي شيون سنڌ جو جيڪو نوجوان اڄ جو آهي ان کي ڏيکارجن ۽ اهي شيون ڊاڪيومينٽ ٿين ته اهي شيون ڇو جو هاڻ ختم ٿي ويون، هاڻ ماڊرن دور اچي پيو، ڪارپوريٽ مافيا جو دور اچي پيو ته اهو ڏيکارڻو هيو.